پريس ڪلب اندر بجلي جي تارن مان اوچتو باهه لڳي وئي، ميونسپل انتظاميا سميت فائر برگيڊ گاڏي پهچي باهه کي ضابطو آڻڻ جي ڪوشش ۾ رڌل. سمورو فرنيچر ۽ ٻيو سامان سڙي رک ۽ عمارت کي نقصان پهتو آهي، باهه سبب صحافين ۾ ڀاڄ پئجي وئي، صحافي سخت پريشان ٿي ويا آهن، اهڙي واقعي بعد اڳوڻي M P A barrister Pir Mujib ul Haq, municipal committee chairman Pir Danish Ali, peoples party ضلعي دادو صدر رفيق احمد جمالي، اڳوڻي ضلعي council chairman Sardar Ashraf Khan Solangi, P T I اڳواڻ لياقت جتوئي، مسلم ليگ نون عورت اڳواڻ زاهده ڀنڊ، سورٺ ٿيٻو، سنڌ جي نائب صدر Azam Lohani, Asif Rajpar, Ashiq Zanwar, S S P Dadu Shabbir Ahmed Sethar, fourth pillar media watch guard جي مرڪزي صدر فاروق مرزا، سنڌ جرنلسٽ ڪائونسل جي قاضي ذوالفقار دادو جي سياسي سماجي اڳواڻن، پريس ڪلب جي صدر صابر ڀنڊ ۽ صحافين سرور جلال سولنگي، گلڻ ڀنڊ، نظام شيخ ۽ ٻين کان باهه واري واقعي جا تفصيل معلوم ڪري همدردي جو اظهار ڪيو.